بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اساں ایں ٹائم فورٹ منرو، اوندی مشہور سیاحتی جا ڈیمس جھیل دے نال موجود ہیں۔ اساں کے دوستاں دے کٹھے خوبصورت مناظر شیئر کر گھنوں۔ ݙیہدے پئے سو ڈیمس جھیل دے مناظر اور سامݨے آسمان تے پہاڑیں دے اُتے بادل ݙیہدے پئے سو۔ الحمدللہ، ٻہوں ہی سہانا موسم ہے، ٹھڈی ٹھڈی ہوا چلدی کھڑی ہے۔ میاں شہریار احمد صاحب، ٻہوں محبتاں۔ شہریار بھائی، ایندے وچ کوئی شک کائنی۔ اے جی سوہݨی جا تے مزے ہی مزے ہن۔ اتھاں اللہ تعالیٰ دی قدرت دے نظارے ہن، جیڑھے دوستاں نال شیئر کریندے پئے ہیں۔ عشرت بھائی، وعلیکم السلام۔ محبتاں سئیں، ماشاء اللہ۔ نواب خان، ٻہوں محبتاں۔ عدیل خان تھہیم صاحب، تہاݙا ہک بندہ آیا ودے پارت ہووے، ݙسو چا ناں۔ نادر خان بھٹہ صاحب، عدیل خان تھہیم صاحب، ایں بندے کوں تساں سنڄاݨدے وے؟ عدیل بھائی، عمران لشاری صاحب، عشرت بھائی، ٻہوں محبتاں۔ عدیل خان تھہیم صاحب تہاکوں سلام ݙیندے پئن سئیں۔ اوندے نال اے سارے دوست ہن۔ اساں ایں ٹائم ڈیمس جھیل تے کٹھے آئے کھڑے ہاسے۔ ہاں، ݙلدے پئے ہیں۔ شامی خان صاحب۔ ہاں، شامی خان صاحب، نواب خان، ٻہوں محبتاں۔ لوگ ایں ہے جو کائے نہیں حالی، ٹورسٹ حالی کائے نہیں آئے۔ نادر بھٹہ صاحب، ٻہوں محبتاں۔ باقی اتھاں لوگ حالی تک نہیں آئے، یا تاں شاید ہفتہ ہے۔ اے ݙیہدے پئے ہوسو پاݨی دے وچ بادل جلے کراس کریندے کھڑن، چھاں بڑھ ویندی ہے، بادل ہٹ ویندے تے دھوپ آ ویندی ہے۔ عدیل خان، جی ہا، جی ہا۔ حاجی صاحب تاں تساں سنڄاݨ گھدا ہوسی ہݨ۔ ذوالقرنین لشاری صاحب، ٻہوں محبتاں بھائی جان۔ اے سامݨے اناری دے پہاڑ ہن، سارا ݙیکھسو انہاں دے نال بادل بالکل قریب تھی کنے گزردے پئن۔ حالیہ بارشاں دی وجہ کنے فورٹ منرو دے وچ سبزے دی وجہ کنے خوبصورتی وچ ٻہوں سارا اضافہ تھی ڳئے، ماشاء اللہ۔ محمد عمران لشاری صاحب، ٻہوں محبتاں۔ امیر معاویہ صاحب شادن لنڈ کنے سئیں۔ خان ندیم عباس صاحب میانوالی کنے، وعلیکم السلام۔ عدیل خان، تساں ہی سلامت رہو بھرا خان، ٻہوں محبتاں۔ آکھاں، ٻہوں محبتاں بھائی جان، مولا خوش رکھے تہاکوں۔ اے سامݨے فورٹ منرو دا احاطہ ہے، ݙیہدے پئے ہوسو۔ عرفان بزدار صاحب، ٻہوں محبتاں بھرا، مولا سلامت رکھے تہاکوں وی، خوش پئے وسو۔ محمد رمضان زور صاحب، خوش پئے وسو۔ موسم ٻہوں چنڳا ہے عمران لشاری صاحب، ٻہوں چنڳا موسم ہے۔ تہاݙے ݙیہدے پئے ہوسو سامݨے، آپ تساں ہی خود اندازہ لا گھنو۔ بادل ہن، ٹھڈی ہوا ہے۔ مراد خان صاحب، صابر ملغانی صاحب، محمد کامران صاحب، ٻہوں محبتاں بھائی جان۔ سارے دوست خود اندازہ لا گھنو جو اتھاں موسم کیویں ہوسی۔ آسمان تے بادل ہن اور بادل وی نال ٹھڈی ٹھڈی ہوا وی۔ محمد کامران صاحب، ٻہوں محبتاں بھائی جان۔ اے باغ ہے، اوندے نال بالکل قریب جھیل ہے۔ جی جی رزاق بھائی، انجوائے کریندے کھڑے۔ لشاری صاحب، ٻہوں محبتاں۔ عمران بھائی، اے ݙیہدے پئے ہوسو، اے سامݨے کچا روڈ ویندا پئے، میری نال تہاکوں نظر آندا ہووے۔ اے بالکل نال نال تھیندے تھیندے ہوئے، اے سدھا اتھے اناری تے آ ویندے۔ اے اناری دا مقام ہے۔ فاروق فیاض راہی صاحب، ٻہوں محبتاں۔ حافظ اعظم خان، ماشاءاللہ سائیں، خوش پئے وسو۔ ایں ٹائم اساں فورٹ منرو وادی ڈیمز دے، جیکوں جھیل دا ناں ہی آہدن، وادی ڈیمز ہی آہدن، مختلف ایندے ناں سݙے ویندے رہندن، اوندے نال موجود ہیں۔ اے خوبصورت مناظر تساں ݙیہدے پئے ہو اتھاؤں کنے۔ قمر عباس صاحب، جانی خان۔ محمد عمران لشاری صاحب، تساں ہی خوش پئے وسو، مولا خوش رکھے میرے بھراویں کوں۔ مزید تھوڑا اڳوں تے تھیندے پئے ہیں، تاں قریب کنے ولا اے نظارے ݙکھیندے ہیں۔ اے بی بلوچ صاحب، جانی خان، قمر عباس، ٻہوں محبتاں بھائی جان۔ عامر سیاݨی صاحب، ٻہوں محبتاں، خوش پئے وسو سنگت، تہاݙی زندگی دی خیر ہووے۔ جھیل دے بالکل قریب آ ڳئے اساں۔ عامر سیاݨی صاحب، فیاض بلوچ صاحب، ٻہوں محبتاں بھائی جان۔ فخر کیسرانی بھرا، توں وی جیویں بھرا، مولا خوش رکھے تیکوں۔ ایں ٹائم وت دوستاں کنے اجازت گھندے ہیں۔ انشاءاللہ مزید جیلے کہیں خوبصورت مقام تے ویندے ہیں، وت انشاءاللہ تہاݙے کٹھے شیئر کریسوں۔ اللہ حافظ۔